پنهنجا ويري تنهنجا ويري. جي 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 ڪيا مچا جي. اوهان سان هن جيجي ڪم تي ناهي آئي ڇا؟ مچا مان توکي ٻڌايو ته هيو نه ته هن ويچاريء جي طبيعت صحيح ناهي ۽ نه ئي وري هاڻي ڪم جي قابل رهي آ. ننڍي چاچي، جيڪڏهن هن جي طبيعت صحيح ناهي ته پوء ڊاڪٽر کي ڏيکارڻ اسان جو ته فرض آهي نه. هو اسان جي خدمتگار آهي. جيڪر مون کي چئين ها، مان ئي هليو وڃان ها. پٽ، مان جنهن ڇوڪريء سان ڪمدار ڏي نياپو ڪيو هيو، اهو چئي موڪليو هيومان ته جيڪڏهن مائي گلنار جي طبيعت صحيح ناهي ته وڃي ڏيکاريو ان کي ڊاڪٽر کي. مان سمجهان ٿي ته ڪمدار مائي گلنار کي ڊاڪٽر کي ضرور ڏيکاريو هوندو. ٻچا اهي ننڍا وڏا ڪم جيڪي به آهن نه، اهي منهنجي حڪم سان به ٿي ويندا آهن. تون ان طرف خيال نه ڪر پٽ. تون رڳو راول خان جي دشمنن کي ڳولڻ جي ڪوشش ڪر. ٺيڪ آهي ماساڻ، هن وقت مان اوطاق تي ٿو هلان. رات جو موٽي ايندس ته پوء بابا سائين جي باري ۾ جيڪا اسان جي ڪچهري رهجي وئي هئي، اها تفصيلي ٻڌائجو. ٺيڪ آهي. راتري آگاهه ڪندو آ. رات واري نئين سم مٿي ۾ سور وجهندو آ. نه ڄاڻ نه ڄاڻ ته ڪڏهن اها مصيبت منهنجي مٿي مان ختم ٿيندي. عذاب ڪري ڇڏيو اٿائين. رڳو وٺي رڳو ويٺي مان هن کي صفائيون پيش ڪيان. چاڪر خان پنهنجي اوطاق تي گهرائي مون کان ڪجهه سوال جواب پڇيائين. ڇا؟ سوال جواب ڪيا؟ ڪهڙا سوال جواب؟ ڇا جا سوال؟ ڪجهه مون کي به ته خبر پوي. ڄاڻا لٺ کي تيل ڪيان سڀني جا ڪارا ڪرتوت پڌرا. اصل ۾ ته راول خان جي باري ۾ ڳالهه ئي ڪونه ٿو کولي. پچار ئي ڪونه ٿو ڪري. چاڪر خان سڀ پراڻا کاتا کوليو ويٺو اٿئي. سانول جي باري ۾ مون کان گهڻا سوال جواب پڇيائين. مان ڪجهه سچ ڪجهه ڪوڙ ٻڌائي راضي ڪرڻ جي ڏاڍي ڪوشش ڪئيمانس. پر جي تون اسان پاڻ ۾ نه ملياسين، ڪتن وانگر وڙهنداسين نه، تون ئي ٻڌاء ته ڪنهن کي فائدو ملندو؟ هڪڙي ڳالهه ٻڌايان زامر خان، مون کي خبر آهي ته اهو سڄو فائدو سانول خان کي ملندو. اهو ان ڪري ته چاڪر خان سانول خان جي ڳالهين تي ڀروسو ٿو ڪري ۽ ان ڀروسي جي ڪري اهو سانول موڙ مهاڻا آزاد ٿيو گهمندو ٿو وتي. سئوٽ جيڪڏهن توهان ٻئي ملي ڪري چاڪر خان کي گمراهه نه ڪندؤ نه ته اها هڪ فلم ته ڇا پر ڏونگر وارو خون به توهان جي ڳچي ۾ پوندو. اها ئي ڳالهه سوٽ، اها ئي ڳالهه. مان هن ڪميڻي کي سمجهائڻ جي ڪوشش ٿو ڪيان پر هن جي دماغ ۾ لڏ آ، جڏهن سمجهه ۾ اچيس. جابر، هن رونڊي جي شيطاني کوپڙيء ۾ سڀ ڳالهيون ويٺل اٿئي، سڀ ڳالهيون. پر مون کي اها به خبر آهي ته تون هن روء زمين جو ڪميڻو انسان آهين، ان ڪري تنهنجي مٿان مون کي ڀروسو ئي نٿو ٿئي. اڙي پنهنجي فائدي جي لاء پهرين ته پنهنجو سر بچائيندين ۽ پنهنجي سر بچائڻ لاء هيء رونٽ منهنجي ڪات هيٺان رکندين، ڪات هيٺان. جي توکي منهنجي مٿان اعتبار ناهي ته پوء هلون ٿا مسيت ۾، مان رکان ڀلو سائين پنهنجي مٿان. ها، ائين ته ڪرڻو پوندئي. لک نالت هجي رونڊا تنهنجي ڄم تي. هاڻي هڪ ٻئي تي ڀروسو ڪرڻ لا هلون مسيت ۾، هلي مٿي تي ڀلا سائين رکون. سوٽ اتي بابا جو روح قبر ۾ تڙپندو هوندو ۽ ادا ادا هاسپيٽل جي بيڊ تي ۽ اسان جا دشمن وطن ٿا آزاد گهمندا ۽ مان مان اڃا تائين پنهنجي دشمنن جي سڃاڻپ به ناهيان ڪري سگهيو. سوٽ جيڪڏهن توهان انهن دشمن کي جلدي ڳولي نه هٿ ڪيو نه ته سڀاڻي اهي پنهنجا ويري چيندا. ۽ توهان کي به مارڻ ۾ دير نه ڪندا. بابا سائين توهان ڇا ٿا سمجهو؟ سانول توهان جو دشمن ناهي؟ جڏهن ته بابا سائينء جي قتل جو هن تي الزام لڳل آهي. منير، ادا کي مارڻ جي ڪوشش ڪئي وئي هئي. جيڪڏهن آئون شڪ سانول وارو طرف ڪريان ٿو نه ته پوء سوچان ٿو ته ادا جي موت سان سانول وارن کي ڪهڙو فائدو ٿي سگهي ٿو. نه سوٽ، فائدو نه بلڪه نقصان پهچي سگهي ٿو. اهو ئي ته مان سوچان ٿو ته ادا جي موت سان ابتو سانول وارن کي نقصان پهچندو ته پوء سانول وارا اهڙو قدم ڇو کڻندا ۽ نه ئي وري سانول وارن جو اسان جي طرف ڪو پلهاند رهيل آهي. ها البته پاڻ مون انهن جي جان بخشي انهن تي ٿورو ڪيو ٿا. جڏهن اسان اهو سڀ ڪجهه سوچون ٿا نه ته ادا جي موت جو سانول وارن کي ڪو فائدو ناهي ته پوء اهو ڪو ٻيو ماڻهو آهي جنهن کي ادا جي موت سان فائدو رسڻ وارو آهي. بابا سائين راول خان وٽ ٿي سگهي ته ڪنهن جو راز هجي ۽ انهي شخص ننڍي سائين کي مارڻ جي ڪوشش ڪئي هجي. ها راز ٿي سگهي ٿو. ڪو اهڙو راز جيڪو ڄاڻڻ سان ان جي موت جو ڪارڻ بڻجي سگهي ٿو. منير توهان وڃي رونڊي کي وٺي اڄ سموريون ڳالهيون انهيء رونڊي سان ڪر. جي بابل سائين وڃون ٿا. هل غلام. هڪڙي ڳالهه ٻڌاء جابر خان، وڇي ڪتي جو پاڻ ۾ زندگي ڀر ٺاهه ڪونه ٿيندو. اهو ساڳيو قصو اسان ٻنهي سان آهي. جڏهن به اسان پنهنجو پاڻ ۾ ملنداسين ته هڪ ٻئي کي ڇيڇاڙيندا رهندا. ان ڪري بابا، هاڻي تنهنجي قسمت توسان، منهنجي قسمت مون سان. ۽ پنهنجي بچاء جي لاء هر ڪو آزاد آ بابا، پنهنجي ري الله وائي بابا، الله وائي. هلو رنڊا، او رنڊا، اڙي اهو ته ٻڌائي وڃ نه ته ڪتو ڪير آ ۽ رڇ ڪير آ؟ اڙي منهنجي ڳالهه ٻڌ، جڏهن نه ماڻهي توکي ڄڻيو هو ۽ دائيء پنهنجي هٿن تي آندو هو، خبر اٿئي ڇا ٿيو؟ وڏي هڪڙي فلم ٺهي، فلم. ماڻهي تنهنجي ناڙي ڪٽائڻ جي لاء مون ڏي نياپو ڪيو هو پٽ، اڙي تون رونڊي کي ته بتال ڪري. اڙي رونڊي جو رهڙو ئي ڪافي اٿو پٽ. اوڏي سوٽ، اڄ مان رونڊي کي نه ڇڏيندس، ٻي ٻانهن به ڀڃندومانس. اڙي ڇڏ بابا، ڇڏيس. هو ته آهي ئي اڳ ئي جيڪو آهي سڄو ويلڊنگ لڳو پيو آ. هاڻي وري عضبا ڀڃي وجهيس. او ڏس سوٽ، او ڏس، پيو ٿو چيڙائي، ان کي اڃا بندوق نه هڻا وڃي. اڙي سڪو، بندوق هڻنداسين، اهي گند جون ڦڙنگون وري به اسان کي ئي ساڳيون لڳندو. لاچار ڪهڙو، ڇڏيس ڌوڙ وڃي پائي. سوٽ، يار جڏا توکي خبر به آهي ته اسان ٻئي هڪ ٿي نه ٿا سگهون ته پوء ان ڪميني کي تون رت ساوڻ جي لاء ڇو گهرائيندو هئين؟ ها، انهي مائي حسينه بيگم جي ڪري. ان کي اها شڪ آ اسان کي مارائيندو ته اهو ئي مارائي سگهي ٿو. ان ۾ ڪو شڪ به نه سمجهجانء سوٽ، اهو ئي ڪمينو توهان ٻنهي کي مارائي توهان جي موت تي ناچ ڪندو ئي ناچ. ڪاڏي ٿي وڃين ڇوڪري؟ ڇو؟ تنهنجو ڪو ڪم آ؟ ڪم ناهي، بس ائين پڇا ڪيم. ڇو، نٿو پڇي سگهان ڇا؟ گهٽي ۾ بيهي ڪري ڇوڪرن کان پڇڻ ڇڏي ڏي. ياد اٿئي نه، سانول جي ڀيڻ کان به تون ائين ئي پڇيو هو نه؟ ۽ توسان ڪهڙو حشر ٿيو؟ ڇا تون اهو سڀ ڪجهه وساري ڇڏيو آهي؟ مار، هي ڇوري ته سالن جا قصا ياد ڪئي ٿي وتي. وڃ. ٻئي ڪنهن کي ياد هجي نه هجي، پر مان توکي ياد ڏياريان ٿي. سانول وارن اڃا توکي گهٽ بڇڙو ڪيو. پر منهنجي بابا ۽ ڀائرن جي ته توکي خبر آهي ته هو توکي ڪيڏو بڇڙو ڪندا. منهنجي گيسي، منهنجي توبهه مون ڪن پڪڙيا. هاڻي ته جان ڇڏيندين نه؟ هينئر ته مان وڃان ٿي، پر آئنده ڪنهن به واٽ ويندي ڇوڪري کان ڏس نه پڇجانء. مان، صفا باهه لڳي پئي آ. جي پڦي، توهان نياپو ڪيو؟ ها پٽ ويهه ويهه. اصل ۾ ڳالهه اها آهي ته ويچاري نوڪرياڻي بيمار ٿي پئي آ. ان جي ڪري ڪم ڪار جي لاء توکي گهرايو اٿم. پڦي اصل ۾ مان بابا ۽ ادا کان پڇا نه ڪري آئي آهيان. سهڻي، هو توکي هت اچڻ تي ڪونه روڪيندا بابا. تون ڏينهن جو ڪم ڪر ۽ شام جو موٽي وڃجانء. پڦي اڄ آئي آهيان ته توهان کي ٿورو گهڻو ڪم ڪار ڪري ڏيان ٿي. باقي شام جو بابا ۽ ادا کان پڇي ڪري صبح جو سوير ايندس ۽ توهان کي ڪم ڪار به ڪري ڏيندس. انهن کي مان پاڻ ئي راضي ڪري وٺندس. تون ائين ڪر سڀ کان پهريان وڃي نه ڪچن جي صفائي ڪري ڇڏ ۽ پٽ منهنجي لاء چانهه به ڪري وٺ. باقي ڪم مان توکي پوء ٻڌايان ٿي. ٺيڪ آهي پڦي. جيڪو سوچيو آهي، جيڪر مان ان مقصد ۾ ڪامياب ٿي ويس ته پوء هڪ دفعو ٻيهر چاڪر خان منهنجي مٺيء ۾ اچي ويندو. پر جيڪڏهن مان پنهنجي مقصد ۾ ڪامياب نه ٿيس ته پوء ته ته پوء منهنجو موت پڪو آهي. ها منهنجو منهنجو موت. يا الله خير ڪجانء. ريو رو ڇوري پاڻي پيار. سهڻي گهر ۾ ناهي. ڇوري گهر ۾ ڪانهي. ڪاڏي ڌڪا کائڻ جي لاء موڪليو اٿئيس. مون ڪونه موڪليو اٿمس. تو واري سڪي لڌي ڀيڻ حسينا جو نياپو آيو ان طرف وئي آ. امان هڪ ڳالهه غور سان ٻڌي ڇڏ. ڪڏهن به بنگلي تي اديء کي نه موڪلجانء. اڙي جيڪڏهن اديء ڏانهن وئي آ نه. مڙئي خير آ، مڙئي خير آ. پڦي سي ان جي دشمن ڪانهي ڪا. اڙي ڇورا هاڻي اهو فرسٽ ڪلاس چانهه جو ڍڪ تيار ڪري مون کي پيار ته مان ريس ڏانهن ٿي اچان. ها بابا، امان کي چوان ٿو چانهه جو. او امان، بابي کي چانهه ته پيار. ڇا؟ مون اهي منهنجو ڪهڙو اندر ٺاريو آ جو گرم گرم چانهه ٺاهي پياريانس. هاڻي بس ڪر، وڃي ڪنهن گٽر يا دٻي مان پيالو ڀري پياريس. بس، تڪليف ڪير به نه ڪري، مون چانهه پي ڇڏي. ڪڙڪ چانهه پيتم. بابا تڪڙ نه ڪر، ريڙ، مان ٿو توکي چانهه ٺاهي ڏيان، ساهه نه وڃئي. اڙي ڇورا، هاڻي واقعي جيڪڏهن تون منهنجو صحيح ۽ سچو پٽ آهين نه ته پوء منهنجو هڪڙو ڪم ڪر. هاڻي هيئن ڪر جو هيڏي وڏي ڪٽلي هڪڙي چانهه جي تيار ڪر ۽ اهو جيڪو گهر ۾ گوا مار دوا پئي آ نه اها سڄي انهي ڪٽليء ۾ ملائي ۽ هن واڇر کي پيار. جيئن مان موٽي اچان نه ته هيء ڳور پٽ بلا شيخ لڳي پئي هجي. پوء واقعي تون منهنجي ملڪيت جو وارث ٿي سگهين ٿو. امان، تون کڻي چانهه نه پياريندان، پر فضيلت وارو ته ڳالهائيندا نه، هروڀرو بابي کي چوچڙي ڏياري ڇڏيئي. مون چيو توکي ڳالهيون سڀ ٻڌڻ ۾ آيون، باقي جيڪو پڻهين ڳالهائي ويو نه سو ڀلي سائين جو دور ڪري ويو، ائين نه ۽ شرم به ڪونه ٿو ٿئي، ٻڏي به نٿو مري. سوٽ، اسان بي ڏوهي هوندي به پنهنجا چپ سنڀرائي ڇڏيا آهن ۽ جابر ڏوهي هوندي به اسان جي خلاف سڄو ڏينهن چاڪر خان جا ڪن پيو ٿو ڀري. ها ادا، ائين نه ٿئي جو توهان جي خاموشيء جي ڪري اسان گنهگار ٿي وڃون. ادا، چاڪر خان جي اڳيان اسان ڏوهي ته اڳي ئي آهيون. ان لاء ان جي اڳيان گهڻو ڳالهائڻ ان کي اڃا به شڪ ۾ وڌيڪ مبتلا ڪندو. توهان ڪجهه ڏينهن صبر ڪيو ته جيئن چاڪر خان رونڊي ۽ جابر کي ڦلوري وٺي. ان کان پوء ئي اسان جو ڪجهه ڀلو ٿيندو. رونڊو ۽ جابر ايڏا وڏا حريف آهن جو هو چاڪر خان کي گمراهه ڪري ڇڏيندا، جو چاڪر خان جا ڪن هر حقيقت ٻڌڻ کان بند ٿي ويندا. ادا جيڪڏهن ائين هجي ها نه ته چاڪر خان بار بار اسان جي در پنڌ ڪري نه اچي ها. پر جيڪو منهنجو اندازو آهي نه ته اهو ئي چاڪر خان رونڊي ۽ جابر وارن کي فرشتو سمجهندو هو. پر هاڻي انهيء جو شڪ انهن جي مٿان به وڌندو ٿو وڃي. مون کي پورو پورو يقين آهي ته تمام جلد انهي جابر ۽ رونڊي جو شيطاني چهرو مان چاڪر خان اڳيان پڌرو ڪندس ۽ پوء واپس اسان کي ڳوٺ هلڻ کان ڪير به روڪي نه سگهندو. ان ڪري چوان ٿو ته ٿورو صبر کان ڪم وٺو ۽ مون کي پنهنجي حساب سان ڪم ڪرڻ ڏيو. جيڪڏهن هڪ ڌڪي ۾ ئي سڄو وزن مون چاڪر خان جي مٿان رکيو ته هو مون کي سچو گهٽ ڪوڙو وڌيڪ سمجهندا. ڪڏهن قاسم نياپو ٿو کڻيجي، ڪڏهن ٻيو ڪو نياپو ٿو کڻيجي. اڄ ته پاڻ جابر اچي هتي پهتو ته پارس کي ڇڏ ته گهر جو اچي ڪم ڪري. اسان آخر هنن مان ڦاٿا ڪيئن آهيون؟ مائي ملوڪان، گهڙي کن ڇوڪري گهر ۾ ڪم ڪري ٿي اچي ته انهي ۾ وڏي ڳالهه ته ناهي. ڳالهه ڪم جي ناهي، تون مائي سڀائيء جو مقصد سمجهين ڪو نه ٿو. هوء مون کي ڪري ڏيکارڻ ٿي چاهي ته اسان وڏا ريس آهيون ۽ توهان اسان جا نوڪر آهيو. تنهنجي ته سدائين ابتي سوچ آهي. دينو، تون اسان ماين جي سوچ کان واقف ناهين. تون سمجهين ٿو اسان صاف آهيون ته سڀ صاف هوندا، پر ائين ناهي. اها مائي سڀائي جيڪا آهي نه، اها دل ۾ لنڊيون بلائون ٿي پاليندي وتي، لنڊيون بلائون. اهي توهان ماين جا ڪسان، پنهنجو پاڻ ڄاڻيو، مون کي وچ ۾ نه گهليو. توکي گهليان مان ڪونه ٿي، مان اهو ٿي چوانء ڇوڪري اچي ته تون ان کي سمجهاء. هاڻي ڀلي مائي سڀائيء جا ڏهه نياپا اچن، پر ڇوڪريء کي ناهي ڇڏڻو. هن گهر ۾ نه منهنجي توهان جي مٿان هلي ٿي، نه وري ڇوڪريء جي مٿان، نه وري ڇوڪرن جي مٿان. جيڪڏهن پارس کي روڪڻو اٿئي نه، پوء سڪو کي چئي ڇڏ، اهو انهي کي روڪيندو. انهي ڇوري کي مان الاهي چيو آ، پر هو منهنجي ٻڌي ئي ڪونه ٿو. وتي ٿو جابر جي آڱرين تي نچندو. منهنجي ڳالهه هڪ ڪن مان ٻڌي ٿو، ٻئي مان ڪڍي ٿو ڇڏي. مائي، پوء چئو پنهنجي قسمت کي، مان تنهنجي ڪا به مدد ڪونه ٿو ڪري سگهان. رونڊا، هن سڄي ڳوٺ ۾ جيڪڏهن بابا سائين ڪنهن کي عزت بخشي ته اهو هڪڙو تون آهين، ٻيو سانول آهي. توهان ٻنهي کي ايتري عزت ڏيڻ جي باوجود به تنهنجي ۽ سانول جي وچ ۾ اهڙا ڪهڙا اختلاف پيدا ٿيا؟ بابا سائين، انهي ۾ ته ڪو تر جيترو به شڪ ڪونهي نه. ڇا ٻڌاء؟ هيء هيء وڏو سائين اسان جي مٿان وڏو مهربان هو بابا وڏو مهربان. مان ته هينئر به ٻئي هٿ مٿي کڻي خدا کي سوال ڪندو آهيان ته بابا بابا سائين کي جنت ۾ جڳهه ڏجانء ۽ جنت ۾ هوندو. ان رشتي کان پهرين بابا سائين ني سانول مور مهارا جي مٿان وڏو مهربان هو بابا وڏو مهربان پر جڏهن منهنجي ڀيڻ سان شادي ڪئي پوء وري مسڪري به ڪندو وري حجت به ڪندو چوندو ته روڊا بابا تون هاڻي اسان جي فيمليء جو ميمبر گڏ هوندو ڪر 24 ڪلاڪ اسان سان شادي جو منهنجي ڀيڻ سان ٿي پوء مون کي خبر اٿئي ڇا چي؟ هوندا انهي سانول جي ڪمين پيشين ۽ ڪوتاهين جي ڪڙي نظر مون ڏي ٿو. بابا سائين جو لاڙو ڏٺائين، ويجهڙائي ڏٺائين. بابا پوء ته اڪيلي سانول کي چوچڙي لڳي. پير ۾ ڄڻ ڪنڊو اچي چنبڙيس، چڀڻ لڳس. اڙي ڇا ٿو ايڏو شادي جو بابا سائين سان منهنجي ڀيڻ ڪئي ۽ هنن سان جو مان رشتو ٽوڙيو. پوء ته بابا اچي جو وير وڌئين ڪاريهر نانگارو بغض 24 ڪلاڪ بغض هر بغض اهو ئي هو جو مان اهو رشتو ڇنو ۽ دشمنيء جو اهو ڪارڻ ٿيو. الله الله خير سان بابا ها. ڇا تو پنهنجي ڌيء جو سڱ سانول جي ڀاء شهمير کي ڏنو هو؟ بابا سائين اهو سڱ اهو رشتو مون واتيري ڏي ڪونه ڏنو هو. ڀائي وڄائي ڏنو هو. پر هي سانول واهه. منهنجي در تي اچي گهرن جي ننگي منهنجي نياڻيء جي مٿان پوتي جي آ پنهنجي ڀاء شهمير جي مڱڻي جي لاء. بابا مون انهي ساول مور مهاران کي وڏي عزت بخشي، وڏي عزت. پر اهي چوندا آهن نه، ڪت ڇهه ڄڻ ڪڻڪ جي مانيء مان. رونبا جيڪڏهن تون چوين ٿو سانول هڪ سٺو ماڻهو نه هيو ته پوء تو ان سان مٽي ڇو ڪئي؟ بابا دلاور، اصل حقيقت اها آهي ته انهي سانول مون کان پنهنجي ڀاء جي لاء گهريو سڱ. مون سانول کي ڏنو ٺپ جواب، نه بابا، مون کان بابا اهو ڪم نه پڄي. پر نه سائين، اهڙو نه آهي نه سائين، پر واٽي، ويڙهي، دنگي پنڌي، سڱ ڏي، سڱ ڏي. مون چيو بابا ڪونه ڏيندوسانء، ڪونه ڏيندوسانء. سر جڳو ٽي چوٿون پڇ مڙئي ٿيو مڇ، جواب ڏنيمانس، پوء به نه پيو مڙي، ڇا ڪيانس، ڪواس. رونڊا جڏهن تنهنجي دل به مطمئن نه هو ۽ تون ان سان مٽي ڪرڻ به نه پيو چاهين، پوء تنهنجي مٿان اهڙو ڪهڙو زور پئجي ويو جو تو ان سان مٽي ڪئي؟ بابا سائين ڪنهن کي جواب ڏيان، منڪر ٿيان، ڪافر ٿيان، ها وڏي سائين کي ڪير جواب ڏيندو، ڪنهن جي مجال، ڪوهي ڇڏي ها مون کي، ڪپي ڇڏي ها نه، تڏهن به مان بابا سائين جي اڳيان قربان ٿي وڃان ها. بس وڏي سائين جو حڪم مڃيم ۽ انهي نڀاڳ سان مٽي ڪيم. تون مان به مونمانس نه جواب ته خبر اٿئي ڪهڙي اٽڪل ويڙهائي. وڃي وڏي سائين جا پير مهٽي ڏينهن رات ڏينهن رات بابا گهڙي به پري وڏي سائين جي پيرن کان نه پيو ٿئي بابا. بس پوء مون ڏي جو نياپو آيو پوء. رونڊا، جي سانول توسان مٽي ڪرڻ چاهي ٿو ته پوء تون هن جي ڀاء کي سڱ ڇو نه ٿو ڏين؟ بابا سائين، بابا سائين اسين آهيون مسڪين ماڻهو ۽ هي جيڪي ماڻهو آهن نه بابا اهي ڏنگي قسم جا ماڻهو آهن. ڏسو نه سڀاڻي شاديء کان پوء هي ماڻهو منهنجي نياڻيء کي گهر ۾ قيد ڪري رکن يا منهنجي نياڻيء جي مٿان ظلم ڪن، تشدد ڪن. پوء بابا هنن ماڻهن کي ڪير منهن ڏيندو؟ ۽ منهنجي بابا سائين اوقات به ته ڪانهي نه جو مان هنن ماڻهن سان سينو ساهي سگهان. بابا نه، هي توهان سان ڪا به ناانصافي نه ڪندا. اهو منهنجو ذمو آهي. بابا ڇوڪري اتي خوش رهندي ۽ ان جي مٿان ڪا به پابندي نه هوندي. توهان ته آهيو منهنجي سر جا سائين، بلڪه سڄي گهر جا وارث آهيو. حڪم کپي، حڪم کپي. پوء اسان مڱڻو ڪري وينداسين رونڊا. بس هاڻي جيڏي مهل تون چئي وڃ مڱڻو ڪري وڃ بس نه. رونڊا، سانول جي طرف کان مان ذميدار آهيان. ڪائي به گهٽ وڌائي ٿئي مان ڀري ڏيندس. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ بابا ٺيڪ آ. حڪم حڪم. رونڊا، جنهن شخص جو ذمو بابا سائين کائي، ان مان صاف ظاهر آهي ته سانول هڪ سٺو ماڻهو آهي. بابا ڇا چيو؟ سانول سٺو ماڻهو؟ نه اهو ڪنهن ڪتاب ۾ لکيل ڪونهي. سٺو انسان، مخلص شخص، فرشتا صفت ماڻهو. بابا اسان جو وڏو سائين باقي اهو سانول پهرين نه پر اهو شيطان. انهيء ماڻهوء پنهنجو پاڻ کي انسان جي ويس ۾ ڍڪي رکيو. هو مخلص ماڻهو ته هيو ئي ڪونه. پهرين نمبر جو ڦراٽي، دوکيباز، دولاب ڏيڻارو ماڻهو. جڏهن مون ڏٺو ته بابا سائينء سان هي سانول به مخلص ناهي ته الله پوء ۾ ظالم هوا سان به مٽي قتل ڪري ڇڏيو. سوپ سيريل پنهنجا بيري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.